اڄاں گیٹ نہیں بݨوایا تاں بندے کوں۔ اے ݙیکھو۔ اے تاں نکل ویندے، اے تلے چھکیو سے نکل ویسی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں بانو شہزادی، تساں ݙیہدے پئے میرے یوٹیوب چینل بانو لائیو ولاگ۔ بانو لائیو ولاگ اچ اڄ جڑے رہوائے۔ اڄ ساݙی ٻہوں ہی مزیدار ویڈیو تھیوݨ والی ہے، تے جیویں ہر ویڈیو تہاݙے واسطے اساں دعا منگدے ہیں، تے جیویں ہر ویڈیو تہاݙے واسطے اساں دعا منگدے ہیں ڈھیر ساری، اللہ پاک ہر مسلمان کوں اپݨے حفظ و ایمان اچ رکھے، ہر مسلمان کوں اللہ پاک پیارے نبی دے صدقے تے ڈھیر ساریاں خوشیاں عطا فرماوے، آمین ثم آمین۔ تے ساݙی تاں اپݨے سڄݨیں واسطے ایہا دعا ہے۔ تے ویڈیو شروع کرݨ توں پہلے جنہیں ساݙا چینل سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی ساݙا چینل سبسکرائب کر گھنو تے لائک کر گھنو۔ اڄ دی کرنے ہیں مزیدار ویڈیو۔ تے جیڑھے چینل تے نویں ہن، بیل آئیکن تے کلک کر کے آل تے کلک کریسن، ساری ویڈیو انہاں کول آسانی نال پہنچ ویسی۔ تے اڄ دی کرنے ہیں مزیدار ویڈیو۔ تے ماشاءاللہ ٹائم تھیندا پئے 11 دا، تے اڄ کوئی مہمان آندے پئن ساݙے کولو، تے ہن انہیں دے رشتہ دار یوٹیوبر ہن پئے، او آندے پئن ساݙے کولو دعوت کھاوݨ، سپورٹ واسطے۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ کیا تھیندے تیرا رشتے اچ؟ میݙا بھݨینجا تھیندے، میݙے رشتے دار۔ ملیر دا پتر ہے۔ ایندا ملیر وی ہے تے او ملیر دا بیٹا ہے، یعنی کہ او آندے پئن ساݙے گھر، تے ساݙی ویڈیو دے نال جڑے رہو۔ تے اساں پکیندے بیٹھے ہیں سالن، سالن پکیندے بیٹھے ہیں تے ساݙے گھر اڄ مہمان آئے بیٹھے ہیں، تہاݙے نال ملاقات کرویندے ہیں۔ تے او وی یوٹیوبر ہن، پر یوٹیوب تے کم کریندے پئن تے ساکوں ملݨ آئے۔ تے اے جیڑھا فیضو ہے، فیضو دا کیا تھیندے، تیرا کیا تھیندے وے؟ یعنی کہ ایندا بھݨینجا ہے پیا۔ اڳے وی ایندا بھݨینجا آیا ہئی، ہݨ ایندا بھݨینجا آیا وے۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے، تہاݙے نال ملاقات کرویندے ہیں، گپ شپ کرویندے ہیں۔ تے اے ہی وے ساݙے یوٹیوبر آئے بیٹھن، ساݙے نال ملاقات ہی کیتی نے، اساں کھانا شانا ہی پکیندے بیٹھے ہیں۔ جی السلام علیکم ناظرین، میݙا ناں ہے محمد کامران تے میݙا یوٹیوب چینل ہے سروس آف ہیومینٹی دے ناں تے۔ میں سوشل ورک کرینا اور لوگ غریب ہن کافی سارے، انہاں دی امداد وغیرہ کریندے رہنے ہیں۔ اڄ اساں ایں باجی دے گھر آئے ہیں اور میݙے ماموں جی نال نے، میݙے ماموں جی ہن پئے، ماشاءاللہ ٻہوں اچھی ویڈیو بݨیندن اور اچھی ایکٹنگ کریندن۔ انہاں دیاں ویڈیو اساں دلچسپی نال ݙیہدے ہیں اور ٻہوں پسند آندین۔ تے اساں تہاکوں وی بار بار ریکویسٹ کریسوں کہ انہاں دی ویڈیو ݙٹھی کرو، زیادہ توں زیادہ شیئر کیتی کرو اور انہاں دے چینل کوں سبسکرائب کرو۔ انہاں دا جیڑھا تعلقات ہے نا، او اے غریب فیملی نال ہے، تاکہ اے اپݨے چینل دے ذریعے کجھ نہ کجھ اپݨی جو انہاں دے جو معاملات ہوندن، او تھوڑے ٻہوں انہاں دے جلد از جلد گزر سکن، اپݨا زندگی اپݨے آسانی وچ گزار سکن۔ ماموں جی نال مل کے ساکوں ٻہوں خوشی تھئی ہے۔ ماموں جی، انشاءاللہ اللہ پاک خیر کرے، محنت کریندے رہ ونڄو، اللہ پاک کامیابی ݙیوݨ والے ہن ضرور۔ اساں وی تہاݙے نال ہیں، ساݙے ݙیکھݨ والے بھیݨیں بھرا وی نال ہن ضرور۔ تہاݙی، ساݙے ذریعے وی جیڑھے ساݙے بھیݨیں بھرا ݙیہدے پن، انہاں دی ضرور ہیلپ کرو، انہاں دے چینل کوں سبسکرائب کرو، زیادہ توں زیادہ شیئر کرو۔ جلدی روٹی پکاؤ۔ سالن وغیرہ جلدی پکا گھنو، روٹی وی گھن آ ونڄ کے۔ روٹی گھن آ نا۔ مہمان کوں ݙیوں۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے تے ایندا ابو ذری شرم کریندے، ویڈیو نہیں آوݨا چاہندا، بھڄ ڳئے اُݙے۔ اصل پتہ کیا ہے نا، ابو جی ہونی ہے نا، میری ویڈیو دے وچ وی اتنا کائنی آندے، کدے ہی نہیں کائنی آندے۔ بس انہاں نے ہر بندے دی اپݨی مرضی ہوندی، حالانکہ کیمرہ کہیں کوں کجھ نہیں آہدا۔ ہاں، بس شرم کریندن، بس ٻیا تاں کجھ نہیں۔ جی ہاں، بالکل، بالکل۔ نیت دا پتہ ہی نہیں۔ ہاں۔ جی ناظرین، ابھی ہم ادھر سے گھر جانے لگے ہیں۔ ایک بات آپ کو میں کر دوں کہ ان کا جو ولاگ ہوتا ہے نا، وہ سرائیکی میں ہوتا ہے۔ میں اپنے چینل پہ، سوشل چینل پہ اردو میں ولاگ بنایا کرتا رہتا ہوں، اور ماشاءاللہ سے ان کا جو کنٹینٹ ہے، بہت اچھے طریقے سے ہے، اور انہوں نے ہماری خدمت کی ہے۔ ابو جی اور میں ان کے گھر آئے ہیں، ابھی ہم روانہ ہو رہے ہیں۔ ان کا تہہ دل سے ہم شکریہ ادا کرتے ہیں، انہوں نے ہماری اتنی خاطر دوائی کی ہے کہ بہت اپنا قیمتی ٹائم دیا ہے۔ ان کے مزے مزے کے ولاگ ہوتے ہیں، فنی ویڈیو ہوتی ہیں بہت۔ میرے ماموں جی ہیں، بہت اچھی ایکٹنگ کرتے ہیں، اور آپ لوگوں سے یہ گزارش ہے کہ آپ لوگ ان کے ویڈیو پہ آیا کریں اور مکمل واچ کیا کریں۔ ہماری بھی آپ سے یہ ریکویسٹ رہے گی، ہم سے جو تعاون میں ہوگا ہم ان کے ساتھ ضرور ان کی سپورٹ کریں گے۔ اور یہ ہماری بہن جی بہت ویڈیو اچھی بناتی ہیں۔ ان کا جو تعلقات ہے وہ آپ کو پہلے بتا چکے ہیں، ایک پوئر فیملی سے ہے، اور یہ پوئر فیملی سے مراد یہ ہے کہ یہ گھر میں ولاگ بناتے ہیں۔ یہی گھر سے مراد یہی ہے کہ کھیتی باڑی وغیرہ یہ کچھ جو دکھاتے ہیں، باقی ان کے پاس کوئی اور چیز نہیں ہوتی دکھانے کے لیے۔ آپ لوگ ضرور ان کی ویڈیو پہ آیا کریں۔ اینڈ پہ آپ اساں تہاݙا شکریہ ادا کریندے ہیں، تساں ساکوں ٹائم ݙتے۔ نہیں ماموں جی۔ مہربانی ہے۔ او میݙا اپݨا اے بھرا ہے، ملیر ہے۔ ٻہوں ٻہوں شکریہ تہاݙا وی۔ پتر ہے۔ اللہ پاک تہاکوں کامیاب کرے انشاءاللہ۔ آمین، آمین۔ ساݙے بھیݨیں بھرا تہاݙی ضرور سپورٹ کریسن، ٹھیک ہے؟ آمین۔ ہاں، آج کی ویڈیو یہی ہے، انشاءاللہ ملیں گے نیکسٹ ویڈیو کے ساتھ، تب تک اللہ حافظ۔